بىز ئاش قېرىنداشلىرىمىزنىڭ ئىزىدىن ماڭىمىز. ئاشۇلارنىڭ ئارزۇسىنى ئەمەلگە ئاشۇرىمىز، قېرىنداشلار. شۇلارنىڭ دۇنيانىڭ ھەممە يېرىدە، پۈتۈن دۇنيادىكى شۇ 5-ئىيۇل ۋەقەسىگە قاتناشقان، ئاشۇنىڭغا گۇۋاچى بولغان، ئاشۇ ۋەقەدە ئۇرۇق-تۇغقانلار قۇربان بولغان، ئاشۇ ۋەقەدە شېھىت بولغان، ئاشۇ ۋەقەدە تۈرمىدە ياتقانلاردىن مۇشۇ ئاي چىققىچە داۋاملىق ھال سوراپ، شۇ ۋەقەگە قاتناشقانلار سىلەر ئۆزەڭلارمۇ كۆرگىنىڭلارنى، بىلگىنىڭلارنى ئۆزەڭلارنىڭ ۋىدېئوسىغا سۆزلەپ قويۇڭلار 7-ئاينىڭ ۋەقەسىگە. شۇ كۈننى ئەسلەپ بېرىڭلار. نېمىنى كۆرگەن بولساڭلار، شۇنى سۆزلەپ قويۇڭلار. چۈنكى بۈگۈنكى لاگېر ئەينى شۇ ۋاقتىدا باشلانغان. ئاللىقاچان 2009-يىلى مەخپىي لاگېرلار يەكەندە، ئېلىشقىدا مەخپىي لاگېر باشلىنىپ بولغان، قېرىنداشلار. يەكەندە ئۆلتۈرۈلگەن خەقلەرنىڭمۇ سەۋەبى ئاشۇنىڭدىن بولدى، قېرىنداشلار. يەكەندە 2000 ئادەمنى ئۆلتۈرۈپ تاشلىدى. 10 مىڭ ئادەم غايىب بولدى دېسەم، مېنى رابىيە قادىر ئاشۇرۇۋەتتى دېدى. مەن ئاشۇرۇۋەتمىدىم. خىتاي مېنىڭ دېگىنىمدىن ئاشۇرۇۋەتتى، قېرىنداشلار. داۋاملىق ئۆلۈپ، ۋەيران بولغان، باستۇرۇلغان خەلقىمىزنى دۇنياغا كىچىكلىتىپ ئاڭلاتمايلى، قېرىنداشلار. مەتبۇئاتلار قوبۇل قىلمايدۇ، مەتبۇئاتلار ئېتىراپ قىلمايدۇ، سىياسىيونلار قوبۇل قىلمايدۇ ئەمەس، قوبۇل قىلدۇرىدىغان ئادەم بىز. بىز چۈشەندۈرەيلى، دەيلى. قوبۇل قىلمىغانلار مانا مۇشۇ لاگېرنىڭ ۋەقەسىنى ئاشۇ 7-ئاينىڭ ئالدى كەينىدە تاشقى ئىشلار مىنىستىرىگە، كونگرېسقا بىز بېرىپ، مۇشۇنداق مەخپىي سولاۋاتقان ئادەملەر بار دېسەك، ئاشۇرۇۋەتتۇق دېگەن، قېرىنداشلار. مانا بۈگۈن بۇلار ئۆزى دەۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز مۇشۇنداق پاكىتلار ئاستىدا بۇنىڭدىن كېيىن يوشۇرماي، خەلقىمىز قىرىلىۋاتقان ساننى كىچىكلەشتۈرمەي، بولۇۋاتقان ۋەقەنى يوقىتىپ، كىچىكلەشتۈرمەي، ئەينىنى يەتكۈزۈشىمىز كېرەك. بىز ئەينىنى يەتكۈزگىلى چىقتۇق. بىز شۇ خەلقنىڭ ئاۋازىنى ئەينىنى دۇنياغا بېرىشىمىز كېرەك. ئۆزىمىز ئۈچۈن ئۇلارنى كىچىكلىتىپ، يوقىتىپ، غايىب قىلىۋەتسەك بولمايدۇ، قېرىنداشلار. بىز ئاشۇ قان، ئاشۇ ياش، ئاشۇ يېتىم قالغان بالىلارنىڭ كۆز يېشى بىزنى بۈگۈن تۇتمىسا، ئەتە تۇتىدۇ، ئەتە تۇتمىسا، سىزنى بىزنى ئۆگۈن تۇتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز توغرا دۇنياغا ئاڭلىتىشىمىز كېرەك. مەن ھەممە مۇشۇ كۈننى خاتىرىلەۋاتقان قېرىنداشلىرىمغا دۇنيانىڭ ھەممە يېرىدىكى سەمىمىي سالام يوللايمەن. يەنە بىر قېتىم مۇشۇ 7-ئاي ۋەقەسىدىكى، مۇشۇ بىر ئاي ئىچىدىكى بارلىق ھەسرەت، دەرد-ئەلەمگە ئۇچرىغان قېرىنداشلىرىمدىن ھال سورايمەن. رەھمەت سىلەرگە.